السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في فيديو آخر. إذا نظرا لطلب العديد من التلاميذ خصوصا في المستوى السابعة إعدادي بخومييغ اني كوليج، دونك طلبوني بزاف على هاد الفيديو. دونك غندير لهم عدة تمارين خاصة بلاديسيون، لا سوستراكسيون et la multiplication aussi. D'abord, on va faire une petite révision concernant la multiplication. Regardez ici. On a le plus fois le plus, nous donne plus. هذيك نتو عارفينها ديجا. دونك في البريمير كنعرفوا بان الا كان عندي موجب مع موجب راه غيعطيني موجب. دابا غنشوفوا الثانيه، موان مع لو موان غيعطيني بلس، ولكن ما نخلطش ما بين هادشي ولاديسيون ولا سوستراكسيون. هادو علاقات خاصين بالضرب. أعيد، دونك خاصين بلا ملتيبليكاسيون. وغنشوفوا ايضا بان لا ديفيزيون سي لا ميم شوز، بحال لا ديفيزيون بحال لا ملتيبليكاسيون. لو موان فوا لو بلس نو دون اوسي لو موان. دونك الا كانوا مختلفين كيعطيوني لو موان، الا كانوا بحال بحال كيعطيوني لو بلس. لاحظوا بلس ايسي اي بلس ايسي. دونك عندها علاقه بالاشارات، الا كانوا مختلفين كيعطيوني لو موان. ومادام حنا كنعرفوا بان ضرب تبادلي دونك كوميتاتيف، دونك الا كان عندي بلس فوا لو موان راه هي لو موان فوا لو بلس بحال بحال. دونك on va passer à l'exercice 1. L'exercice 1 غيكون فيه la multiplication. On a ici l'expression A. Regardez l'expression A. 7 fois moins 2 fois moins 6. هنا اش غندير؟ غناخد هادو اللي عندهم الاشارات وغنبدا ب7 غنحطها كما هي. دونك موان فوا لو موان اش قلنا؟ كيعطينا لو بلس. دونك هنا بحال الا عندي 2 فوا 6. 2 فوا 6 سي با موان 2 موان، لان الموان مع الموان كتعطيني بلس. دونك 2 فوا 6 نو دون 12. دونك 7 فوا 12 غنحسبها عادي، الا حسبتها غتعطيني 84. Donc je fais le calcul tout simplement. Je passe à l'expression B. Donc B هنا عندنا هي moins 2 fois 4 fois moins 6 fois 3. اش غندير؟ غندير لا ميم ميثود اللي كنت كندير في لاديسيون ولا سوستراكسيون. دونك غناخد اللي عندهم نفس الاشاره غنجيبهم حدا بعضياتهم. لاحظوا moins 6 غنجيبها حدا moins 2 و 4 غنجيبها حدا 3. علاش؟ لحقاش لا ملتيبليكاسيون هي كوميتاتيف يعني تبادلي، نقدر نحطها فين ما بغيت. moins 2 fois moins 6 الاشاره كيفاش غتكون؟ بلس موان فوا الموان عطاني بلس، دونك غتعطيني 12 اي 4 فوا 3 نو دون 12. دونك هذه ديجا معروفه، يعني بلس فوا البلس عطاني بلس. 12 فوا 12 الا حسبتها غتعطيني 144. غندير لكم اكزرسيس 2 اللي غيكون فيه بلس مع الموان ونزيدو عاوتاني لا ملتيبليكاسيون. دونك غنديرو فيه تو لي زوبيراسيون، l'addition, la soustraction et aussi la multiplication. Voilà l'exercice 2. Calculer les expressions suivantes. Donc, comme je vous l'ai dit, on a des expressions à calculer, A, B et C. غيكون فيهم l'addition et la soustraction et aussi la multiplication. بحال l'expression B فيها la multiplication aussi. Donc, إلا جمعناهم كاملين خاصنا فقط نركزوا. Donc, ce sera facile. 15 plus moins 3 moins, ici on a une parenthèse, moins 4 moins 2 plus 11. اش غندير؟ غنحسب هذه بوحدها وعاد غنشوف هاد الاعداد اللي قبل من دونك اللي وسط من البارونتيز. دونك كومون جو في فير 15 plus moins 3 غتكون الاشاره ديال بلس ديال 15. دونك 15 moins 3 nous donne 12. اش غندير هنايا؟ جو في mettre le signe moins mais je vais changer tout ça، يعني هادو كاملين غيتبدلوا. هذه هي القاعده. دونك الا كان عندي لو موان avant la parenthèse je dois changer tout ce qui est entre les parenthèses. دونك هنا غتولي بلس 4، هنا غتولي موان 2 بلس 2، هنا غتولي موان 11. regardez بلس 11 غترجع موان 11.
et je continue le calcul. هنا غندير القاعده اللي كتقول خاصني نجمع هذوك لي بوزيتيف بوحدهم او لي نيجاتيف بوحدهم. 12 plus 2 moins 4 moins 11. Donc غنجيب لي نيجاتيف بوحدهم لي بوزيتيف بوحدهم nous donne 14. Et si moins 4 moins 11 nous donne moins 15. Donc à la fin, le signe ريكون ديال le plus grand. Donc ديال moins. إذا هنا غتعطيني 15 moins 14 nous donne 1. Donc le signe moins 1. Je passe à l'expression B. B ici on a 7 fois moins 2 plus 7 fois 3 plus moins 5. Qu'est-ce que je vais faire? Je vais calculer ici. هنا هادو مختلفين. شنو غادي ندير؟ le signe de moins. Donc إلا كانوا مختلفين le signe غيعطيني moins. 7 fois 2 nous donne 14. Plus 6 fois moins 2. Donc ici 6 fois moins 2 غنشوف le signe moins لحقاش مختلفين في الإشارة. Donc je garde moins 14 plus 6 fois moins 2 nous donne moins 12. Donc moins 12 c'est pas 12 لحقاش هادو مختلفين في الإشارة. Donc ici moins 14 plus moins 12 nous donne moins مع moins nous donne moins 14 moins 12. يعني الإشارة غتعطيني نيجاتيف لحقاش هنا ما نساوش راه عندنا اديسيون ماشي بحال لا ملتيبليكاسيون. دونك غادي نحسب 4 plus 2 1 plus 1 يعني 26. Donc le résultat final c'est moins 6. Je passe maintenant à l'expression C. C عندنا 1 moins وعندنا لي كروشي و لي بارونتيز. من الأحسن نسبق لي بارونتيز اللي كاينين الوسط هما اللي غادي نشونجي فيهم لو سين وعاد من بعد نحيد لي كروشي. دونك هنا الا لاحظتوا راه خليت لو كروشي من بعد جو في إليميني لي بارونتيز. دونك نو دون 2 كيما درنا في ليكسبرسيون الاخرى يعني اللي غيرنا فيها لداخل. دونك ليكسبرسيون ا جو بونس وي هنا عندنا moins 2 moins 6. Je vais changer tous les signes. Moins 3 غترجع 3 plus 3. دائما ملي يكون عندي لي بارونتيز وقبل منهم لو موان je vais changer tout ce qui est entre parenthèses. Et je ferme le crochet. Après j'écris 1 moins. Maintenant غادي نحيد لي كروشي. دونك غتعطيني 4 plus 2. لي كروشي بحال الاقواس حتى هما كتطبق عليهم لا ميم ريغل. plus 6 moins 3. et je continue. هنا غندير لا ريغل اللي كنت كنخدم بها شحال هادي. دونك غادي نجمع اللي بحال في لو سين. دونك بوزيتيف مع البوزيتيف والنيجاتيف مع النيجاتيف. 1 plus 2 plus 6 moins 3 moins 4. هنا هادو إلا جمعتهم غيعطيوني 9 moins 3 moins 4 nous donne moins 7. 9 moins 7 راه معروفة. Donc le signe غيكون positif 2. Donc à la fin j'obtiens 2. Je vous souhaite une bonne chance pour les examens. وسمحوا لي إلا تعطلت عليكم في هذا الفيديو. Donc à la prochaine إن شاء الله.